ہاں تو گائز، دیکھ رہے ہو، ماشاءاللہ سالن ہم اپنا پکا رہے ہیں، جیسے کہ آپ کو نظر آ رہا ہوگا۔ عنایا بی بی آ ڳئی، آ ڳئی۔ ہݨ کتھاں علاقے ویندے پئے ہو گھمݨ پھرݨ؟ جی ہاں، جی ہاں۔ گدائی کیا چاتی ویندی، ݙکھا ذرا ہک۔ صابݨ دی ٹکی ہے، پہلے ذرا نا 30 روپے دی ملدی، ہݨ 100 روپے دی تھی ڳئی۔ السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ اللہ کے فضل و کرم سے میں بھی ٹھیک ہوں اور دعا کرتا ہوں آپ سب بہن بھائی ٹھیک ہوں گے۔ My name is Muhammad Akhtar, تو آپ دیکھ رہے ہیں اختر ولاگ۔ ہاں تو گائز، ماشاءاللہ صبح ہو گئی ہے، اب ولاگ کا کرتے ہیں آغاز شروع۔ یہ بیٹھی ہے عنایا بی بی۔ ہاں بو، کیا کر رہی ہو؟ ہیں؟ اچھا، کھل تے سݨا ابو۔ ہتھ تلے کر۔ ہاں، ہݨ کھل سݨا۔ زور دا۔ گر رہی تھی میری بیٹی، میں نے سنبھال لیا اس کو۔ جا رہے ہیں باہر، آپ کو ماحول چیک کرواتے ہیں باہر کا، آپ نے رہنا ہے ہمارے ساتھ ساتھ۔ بیک دیکھ رہے ہو گائز، اور یہ ہے جو میری پیاری بیٹی عنایا بی بی بیٹھ گئی ہے۔ ابو ادھر دیکھو، بائے بائے کرو۔ ٹھیک ہے گائز، پھر ملتے ہیں۔ رحمت اللہ بھائی جان، کیا حال ہے گدا سئیں؟ طبیعت صحت ٹھیک ہے؟ ایݙے میں ݙیکھ تے میں تاں کر چا، انہیں پتہ لڳے۔ تیرا بھی ہے دوستو۔ ہاں۔ ہاں تو گائز، ݙیہدے پئے وے، اے تہاݙے نال گپ شپ لیندا پئے تے دعا سلام کریندا پیا ہے۔ کتے ودے۔ کتے۔ مرغیاں ودیاں۔ ݙیہدے پئے وے گائز، رحمت اللہ بھرا جیڑھا نا ساکوں ݙریندا پیا ہے جے اتھوں کتے ودے نی۔ مرغیاں ودن تے کتے ودن، ݙیہدے پئے وے۔ ماشاءاللہ سئیں موسم تے بالکل بہترین بݨیا کھڑے، ݙیہدے پئے وے دوستو۔ پتہ نہیں تہاݙے علاقے دی کیا روٹین ہے۔ تے رحمت اللہ بھرا، اے رات دا بارش تے کافی تیز ہوئی ہے۔ بارش ٻہوں ہے، تیز ہوئی ہے۔ ٹھیک ہے نا؟ ہاں۔ تے حقیقت دوستو، ایویں کم تھیندا ہے جو بالکل ݙینہہ تھیا ویندا، جیڑھا کہ اپݨا بجلی لشکارے مریندی کھڑی۔ ایویں؟ اے سئیں ساݙا ہمسایہ وی تھی ڳیا، دوست وی تھی ڳیا۔ نال ایویں گدا؟ ہاں۔ ساجد بھائی بݨوایا؟ ساجد بھائی بݨوایا۔ اے ساݙی وستی سٹھاری ہے ذرا نا، ایویں سمجھو پیرس دا شہر بݨ ڳئے۔ جتنا خدمتاں کیتے نے، اوں توں بعد گھر گھر اچ گیس والا میٹر لڳا کھڑے سئیں۔ پہلے تاں حالات ٻہوں حساب کتاب دے اوکھے ہن، ہݨ ماشاءاللہ لکڑ دی بالکل ضرورت کائنی۔ اݙا رݙا کبڑی دے اݙا تے جیویں ذرا نہ دیگڑا ݙیکھݨ دے اݙا ہتھ نہ منہ۔ ایویں گدا؟ ہݨ تاں ماحول بݨیا دا۔ ماحول بݨ ڳئے۔ نہ، تہاݙا لڳا کھڑے گیس والا میٹر؟ ہاں۔ اچھا۔ ہاں تو گائز، بھانجا میرا جو ہے پہنچا ہے اب خانپور سے، تو اس کو دے رہا ہوں میں دعوت۔ دعوت کس چیز کی ہے وہ آپ کو دکھواتے ہیں۔ اور آج جو ہے نا میں سالن بالکل خود آپ پکاؤں گا، اور آپ نے کمنٹ میں لازمی بتانا ہے کہ طریقہ مجھے آتا ہے کہ نہیں۔ ہاں تو گائز، آج جو ہے پکا رہے ہیں مرغی، اور میں جو ہوں نا آج زندگی میں پہلی بار خود پکا رہا ہوں۔ یہ دیکھ رہے ہو گائز، ماشاءاللہ۔ اور اس میں ڈالیں گے نکل کے، کس چیز کا ایڈ کریں گے، وہ ہے یہ وصل۔ اور ماشاءاللہ جی ہمارے یہ ہے مسالے، میتھری جیسے کہ آپ کو نظر آ رہی ہوگی، اس کے بعد ہلدی، سکا دھنیا اور قورمہ مسالہ اور سبز مرچیں بھی ڈالیں گے۔ ابھی جو ٹماٹر ہیں پہلے کچھ ایڈ کر چکے ہیں اور کچھ اور بھی کریں گے لازمی۔ دیکھ رہے ہو گائز، ماشاءاللہ خوشبو بھی بہت آپ کو بھی محسوس ہو رہی ہوگی، کتنا اچھی خوشبو آ رہی ہے، بلکہ نہیں ہو رہی ہوگی آپ کو۔ ہاں بھائی، کہاں جا رہے ہو؟ بس ٹھیک ہے، کہاں جائیں گے؟ ہاں؟ جا رہے ہیں یہیں پہ گھومنے، اور کہاں جائیں گے؟ ماشاءاللہ، ماشاءاللہ، ٹھیک، ٹھیک۔ کیندا پتر ہے سرائیکی؟ چلو ہݨ تیرے نال۔ ارشاد دا پتر۔ ارشاد دا، ایویں نا؟ ٹھیک، ٹھیک۔ ہݨ کتھاں علاقے ویندے پئے ہو گھمݨ پھرݨ؟ جی ہاں، جی ہاں۔ ٹھیک، ٹھیک۔ ہاں تو گائز، اے ہے میرا بھانجا، اے وی ماشاءاللہ ایویں سمے بھتریجا تھی ڳیا اپݨا۔ تے خان پور وچوں اے آیا ودے وے، جیویں کہ تساں ݙیہدے پئے ہوسو، جیندی سویرے میں ڳالھ وی کیتے تہاکوں۔ ݙیہدے پئے ہو دوستو، اے میرا بھݨیجا، ناں ݙسا جا گدا۔ محمد ثقلین۔ ایویں کر چا۔ محمد ثقلین۔ تے ہاں بھتریجے خان، توں وی اپݨا ناں ݙسا ݙے۔ اشفاق خان۔ اشفاق خان۔ کراچی وچوں آئے ہو نا تساں؟ اے ہستیاں سے آئن وے خان پور وچوں تے اے ہستی آئی ہے کراچی وچوں۔ بقایا گپ شپ لیندے ہیں انہیں نال۔ آندے تیکوں؟ کیا نا؟ کیا وجہ؟ ہیں؟ جوڑا کائنی آندا۔ شرم نہ کر۔ نہ، شرم والی ڳالھ کائنی۔ تے ویور ݙیہدے کھڑن، تے کجھ نہیں آہدے۔ کائنی آندا۔ ہے؟ آ ڳئے، سݨوا ݙے وا۔ زور تے لاویں آ۔ نہ، کائنی آندا۔ ہاں بھتیجا، تیکوں آندے کوئی؟ کیا وجہ؟ سکول کائنی ڳیا کیا؟ انہاں چیزاں کنوں دور ہاں۔ نہ، سکول کݙاہیں کائنی ڳیا؟ سکول تے ڳئے سے کتھے؟ اتھاں ݙوہڑے کائنا سݨدے ہن کیا؟ ہے نا؟ ٹھیک، ٹھیک۔ ہاں سئیں، اے ویندا پئے پیر سئیں۔ گدائی کیا چاتی ویندیں، ݙکھا ذرا ہک۔ صابن دی ٹکی ہے، پہلے جیڑھا نا 30 روپے دی ملدی، ہݨ 100 روپے دی تھی ڳئی۔ اے ظلم ہے ساݙے تے، اے ساݙے تے اے ظلم ہے۔ اچھا، پہلے کتنے دی ملدی ہے؟ پہلے 30 روپے دی ملدی، ہݨ 100 روپے دی تھی ڳئی۔ ݙکھا نا انہاں کوں کیا ہے؟ اے ݙیکھو۔ اے نیل پری ہے؟ ہاں، صابن۔ ݙیہدے پئے دوستو، پیر سئیں جیڑھا نا صابن کوں لݙیندا کھڑے۔ پہلے کتنے دی ٹکی ملدی ہے؟ 30 روپے دی۔ 30 روپے دی۔ ہݨ 100 دی تھی ڳئی ہے۔ پہلے ملدی ہاوے سئیں 30 روپے دی ٹکی، پیر سئیں دا آکھݨ ہے، تے اے ہݨ ملدی وے 100 روپے دی۔ ظلم نہیں، اے سارے حکومت تے سارے حکمران۔ کتنے مرنا اساں۔ ایویں تاں اللہ بس رحمت کرے۔ عنقریب ہݨ جیڑھا، عنقریب ہݨ ساکوں کرݨیاں خودکشیاں پوسن۔ اللہ اللہ رحمت کرے۔ ݙیہدے پئے گائز، اے ماشاءاللہ پیر سئیں ہن ساݙے علاقے دے، تے اے سامݨے کھڑے انہاں دا گھر۔ ٹھیک ہے گودا، پیر سئیں مرید آئے کھڑے نی۔ اے اپݨا بھانجا ساݙا ماشاءاللہ پہنچ آئے، تے اوں توں بعد روٹی وی اساں کھا گھدے۔ معذرت کریندے ہیسے اساں جو اساں ویڈیو جیڑھی ہے نا روٹی کھاوݨ والی، او تہاکوں نہیں ݙکھوا سڳے۔ ایویں گودا، کیا کیا کھادے سے؟ گوشت روٹی۔ گوشت روٹی، اوں توں بعد پاݨی شاݨی کیا پیتے سے؟ بوتل۔ بوتل گودا جمبو منگوایا سے، جمبو منگوایا، جمبو تے جمبو۔ ٹھیک ہے؟ ہاں۔ ٹھیک ہے گائز، انشاءاللہ ٹائم we ٻہوں مختصر تھی ڳئے، ݙیہدے پئے وے جیویں کہ شام اپݨے مناظر پیش کریندی پئی ہے۔ ہݨ کریندے ہیں اینڈ، انشاءاللہ کل نیکسٹ ولاگ وچ ملسوں ول۔ تے اے ݙکھویندے ہیں جو ساݙے وستی وچ، ساݙے علاقے وچ کیویں گھا یا وزن چا تے آندے، نہیں ویندے پئے نویں شہزادہ۔ کیا حال ہے گودا؟ وعلیکم السلام۔ اللہ پاک دا کرم ہے۔ ݙیہدے پئے وے دوستو، تے چھوٹے چھوٹے ٻال ودن مسجد پاڑ تے ہݨ ہن۔ اوئے، کیا کریندے ودو تساں؟ ہیں؟ کیا کریندے ودو؟ ݙیہدے پئے کہ ٻالیں دی اپݨی مستی ہوندی ہے، ماشاءاللہ، خوش نما، جتیاں ہتھ تے پاتی ودن۔ ہیں؟ شاعر۔ سݨا چا چلو۔ مقابلہ نہ کر وے، ہار ویسیں توں، عثمان خان دا ناں سݨسیں توں ݙر ویسیں، سامݨے آندی سوچی نہ، سامݨے آیا مار ویسیں۔ اوئے، تیرا ناں کیا ہے؟ My name Usman. My name Usman. واہ بھئی واہ، ݙیہدے پئے ارطغرل غازی والا جیڑھا ڈرامہ ہے نا، اے او عثمان ہی ہے گائز۔ ٹھیک ہے، انشاءاللہ گائز، ولا ملسوں کل۔ ساکوں ݙیسو اجازت، اوکے، اللہ حافظ۔